ڪنهن ملڪ جو بادشاهه، بادشاهه ڪو اهڙو خاص بادشاهه نه هجي، ان بادشاهه وٽ ڪو ايترا نوڪر چاڪر وغيره يا ڪو سپاهي ڪو اهڙو سسٽم نه هجي پر الائي ڪيئن قدرت سان ڪو بادشاهه ٿي ويو. بادشاهه جي هڪ پوڙهي ماء هجي ۽ هڪڙو بادشاهه هجي. بادشاهه جي شادي به نه هجي، بادشاهه اڪيلو ڇانڀ ڇڙو. ته انهي بادشاهه جي ڳوٺ ۾ ٻه ڀائر رهندا هئا ۽ اهي هڪ ڏينهن چوڻ لڳا ته هاڻي ڪو روزگار ڪجي، ڪو ڪمائي ڪجي، سو آهي ڪونه. ٻئي ڄڻا پاڻ ۾ صلاح ڪرڻ لڳا ته ڇو نه بادشاهه وٽ هلجي ۽ اتي ڪم ڪار ڏسجي ۽ ڪم اتي ڪجي. هاڻي ننڍو ڀاء چوڻ لڳو وڏي کي ته تون اتي ڪم ڪجان ۽ آئون هتي جا ڪم ڪار ڏسندس پيو ۽ ائين ئي پنهنجو جان هلندو باقي هون جان پنهنجو ڪڏهن ڪونه هلندو. هلون ٿا بادشاهه وٽ من بادشاهه پاڻ کي ڪا نوڪري وغيره ڏي. هاڻي ٻئي ڀاء اتان نڪتا بادشاهه ڏانهن، بادشاهه جي محل طرف. هاڻي ننڍو ڀاء ته ٿورو چالاڪ ۽ هوشيار هجي، وڏو ڀاء ٿورو مڙئي ڳوڀ هجي. سو هاڻي ٻئي ڀائر آيا وڃي بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳا ته بادشاهه سلامت توهان سان ڪم آهي ته بادشاهه چوڻ لڳو ته ٻڌايو ڪهڙو ڪم آهي. هاڻي بادشاهه به ڪو حرامي ٺڙ هجي. سو ٻنهين چيو ته اسان کي ڪم جي ضرورت آهي، توهان وٽ ڪو ڪم ڪار هجي توهان جي محل ۾ ته اسان کي ڏي اسين ڪم ڪار وغيره ڪنداسين. تنهن تي بادشاهه چوڻ لڳو ته اوهان ٻن ڄڻن جو ته مون وٽ ڪم ڪونهي پر هڪڙي ڄڻي جو ڪم آهي هڪڙو ڄڻو مون وٽ ڀلي ڪم ڪري پر منهنجو بذريعه هڪڙو شرط آهي. ته هاڻي ٻئي ڀائر چوڻ لڳا انهي بادشاهه کي ته ڀلا پوء اسان کي ٻڌاء توهان جو ڪهڙو شرط آهي؟ ته بادشاهه چوڻ لڳو انهي ٻنهي ڀائرن کي ته توهان کي ڀڳي ڪونهي ڪرڻي، ڪم تي آئون توهان کي لڳائيندس، جي اگر توهان مان ڪو ڀڳو ته پوء اهو مون کي پنهنجي اک ڪڍي ڏيندو، جي اگر مون اوهان مان هٿ ڪڍيا، مون اوهان کي ڇڏيو ته آئون پنهنجي اک ڪڍي ڏيندس. ته ٻنهي ڀائر بيروزگار هئا سو چوڻ لڳا چلو صحيح هي ڪم ملي پيو، ڪم اسين هونئن ڪونه ڇڏينداسين. ته بادشاهه کي چوڻ لڳا ته بادشاهه سلامت توهان جو شرط اسان کي منظور آهي اسان کي قبول آهي. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي قبول آهي ته منظور آهي ته ٺيڪ آهي ڀلي توهان مون وٽ ڪم ڪريو توهان مان ڪو هڪڙو مون وٽ ڪم ڪري. سو بادشاهه اها ڳالهه طئي ڪري ۽ هنن کي چئي ڇڏيو. هي به ٻئي ڄڻا راضي ٿي ويا انهي ڳالهه تي. تنهن تي ننڍو ڀاء چوڻ لڳو وڏي ڀاء کي ته تون ٻڌاء آئون هتي ڪم تي رهان يا تون ٿو رهين؟ ته وڏو ڀاء چوڻ لڳو انهي ننڍي ڀاء کي ته تون ڀلي وڃي گهر ڏس اتي ڪا محنت ڪا مزوري ٻيو ڪو ڪم ڪار هجي اهو ڪر آئون هتي بادشاهه وٽ جيڪي بادشاهه جا ڪم ڪار آهن اهي ٿو ڪريان. ته هتي ننڍو ڀائر چوڻ لڳو وڏي ڀاء کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ننڍو ڀاء ته اتان محل منجهان بادشاهه جي بادشاهي منجهان ته هليو ويو پنهنجي ڳوٺ. هاڻي جيڪو اهو همراهه جيڪو وڏو ڀائر هن جو اهو اتي بادشاهه وٽ ڪم ڪرڻ لڳو. هاڻي بادشاهه جا هجن ٻه ڍڳا. بادشاهه وٽ ڪو ايترو خاص وغيره مال وغيره نه هو، ٻه ڍڳا هئا بادشاهه وٽ. سو بادشاهه چوڻ لڳو انهي ننڍي ڀائر جي وڏي ڀاء کي چوڻ لڳو انهي همراهه کي چوڻ لڳو ته هاڻي منهنجا ٻه ڍڳا آهن وڃي انهن کي کولي چار. هاڻي بادشاهه هن کي چيو هاڻي اهو ڍڳا ڪاهي نڪتو چارڻ جي لاء. سو بادشاهه هن ڏانهن ماني موڪلي. ڪنهن سان به ماني موڪلي ۽ بادشاهه اهو چئي موڪليو ته هي ماني آهي هي جهڻ جو لوٽو آهي مطلب ته لسي جنهن کي چئجي. هاڻي بادشاهه اهو چيو ته هي ماني کائجان پر ماني ڀڳل به نه هجي معنيٰ ٻاهران جيڪو ڀڃجي ڀڳل به نه هجي ۽ لوٽو هن کي هن جو ٻوٿ ٻڌو پيو آهي سو به کليل نه هجي ۽ ماني کائي ڍو ڪجان. هاڻي اهو نياپو اچي انهي همراهه کي مليو. همراهه تعجب ۾ پئجي ويو ۽ چوڻ لڳو ته هاڻي آئون ماني ڪناريون جيڪو آهي سو اتان ڀڃان به نه، ڪيئن کايان ۽ لوٽو به ٻڌل هجي ان کي کوليان به نه پوء ڪيئن کايان. ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. سو هن ويچاري ماني به نه کاڌي ۽ لسي جيڪا ڏڌ چئجي سا به هن نه پيتي. هاڻي لڳاتار ائين ٻه ڏينهن ٿي ويا. همراهه ماڳهين بک مرڻ لڳو. چوڻ لڳو ته هاڻي آئون ماڳهين بک ٿو ماران. سو بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون وڃان ٿو منهنجي ڳوٺ چڪر ڏئي اچان، طبيعت صحيح منهنجي ناهي. ته بادشاهه چوڻ لڳو انهي کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اهو همراهه سڌو آيو پنهنجي ڳوٺ ته ننڍو ڀاء پڇا ڪرڻ لڳو انهي وڏي ڀاء کان ته ڏي خبر وري آئين خير ته آهي توسان. وڏي ڀاء سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته هي مسئلو هيئن آهي، هاڻي آئون ماني ڪيئن کايان ۽ لسي به ڪيئن پيئان؟ بادشاهه چئي ٿو ڀڄي به نه ۽ ماني کائي ڍو ڪري. هاڻ ظاهري ڳالهه آهي آئون ڀڄندس ته اهو لازمي ڪنارا آهن اهي ته ٽٽندا، ماني ته لازمي ماڻهو کائيندو ائين ۽ لسي جو ٻوٿ ٻڌو پيو ته پيئان ڪيئن؟ هاڻ ننڍو ڀائر ٿورو چالاڪ هو، هوشيار هو، سو چوڻ لڳو وڏي ڀاء کي ته هاڻي اڄ کان ٻيهر تون ڪم تي نه وڃجان اتي ڪم تي آئون ٿو وڃان. ته وڏو ڀاء چوڻ لڳو ننڍي ڀاء کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اهو ننڍو ڀائر سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه ڏسي چوڻ لڳو ته ڏي خبر ڪم تي تنهنجو وڏو ڀاء نه آيو ڇا؟ ته ننڍو ڀائر چوڻ لڳو ته نه هو بيمار ٿي ويو آهي ان جي طبيعت خراب ٿي وئي آهي اهو هاڻي نه ايندو هاڻي توهان وٽ ڪم آئون ڪندس. بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي مون کي ڪم جي ضرورت اهي توهان مان کڻي ڪو به ڪم ڪري. بادشاهه هجي حرامي ۽ اهو ننڍو ڀائر وري اهو هن وارو اهو به بادشاهه کان حرامي. سو ننڍو ڀائر دل ۾ چوڻ لڳو ته ڏسان ٿو انهي بادشاهه کي ته ڪيئن ٿو ڪري. سو هاڻي اهو همراهه ان وڏي ڀائر جو ننڍو ڀاء سو ڍڳا ڪاهي ويو وڃي چارڻ. سو اها بادشاهه ساڳي وري ماني موڪلي ۽ اهو به چئي موڪليو. سو اهو حرامي هن ڇا ڪيو جو ماني جو وچ ڪوري کائي ۽ ڪنا جيڪي چوڌاري آ سي ڇڏي ڏني ۽ لوٽي منجهان هيٺان تر منجهان سوراخ ڪري اهو لسي به پيتئين ڏڌ به پيتئين کائي ڍو ڪري ۽ ٿانء ۽ اهي شيون معنيٰ موڪلي ڏني. بادشاهه جڏهن اهي ڏٺيون ته بادشاهه چوڻ لڳو ته هي ٺڙ حرامي آهي هي مون کي ڏکيو پوندو. هاڻي هو ننڍو ڀائر اهو به حرامي هجي سو هن ڇا ڪيو گاهه وغيره هڪ دفعا ڪري آيو ۽ ڍڳا چاريندو نه هو. هاڻي گاهه ٻا ڪندو هو، ان گاهه ٻا جو اهو ڍڳن لاء ڪري ويندو هو. گاهه ڍڳن کي ڏي تمام پري. ڍڳا ويچارا ڇڪايو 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 بک مريو وڃن. گاهه جيڪو آهي سو پري رکيو ڇڏي ۽ ڍڳا گاهه کائين ئي نه. گاهه پري هجي. هاڻي مسلسل ائين ٻه ٽي ڏينهن ٿيو ته ڍڳا ماڳهين بک منجهه ئي مري هليا. هاڻي جڏهن بادشاهه کي خبر پئي، بادشاهه آيو ۽ چوڻ لڳو ته نڀاڳا تو منهنجا ڍڳا ئي ماري ڇڏيا. ته اتي هو چوڻ لڳو ته بادشاهه سلامت ڍڳا مون توهان جا ماريا ڪونهي، زندگي موت منهنجي هٿ ۾ آهي ڪونه، آهي رب جي هٿ ۾، هاڻي مري ويا ته آئون ڇا ڪريان؟ ته اتي بادشاهه کڻي ماٺ ڪئي، بادشاهه دل ۾ گهڻي خار کاڌا، هاڻي ڇا ڪري؟ هاڻي جيڪڏهن هن کي ڪڍي ٿو ته ماڳهين پنهنجي اک ٿو ڏي، سو بادشاهه ان کي ائين چوڻ لڳو ته وڃي ڌوڙ پاء. تو نيٺ اهو همراهه وري به اتي ئي ڪم ڪرڻ لڳو. هاڻي جيڪي ڍڳا هئا بادشاهه وٽ سي چاريندو وغيره هو هيڏانهن هوڏانهن، سي به هن پورا ڪري ڇڏيا. سو اتي بادشاهه چوڻ لڳو انهي کي ته هاڻي ڀلا محل جا ڪم ڪار آهن اهي پيو ڪجان. ته بادشاهه وٽ هڪ چڪر مهمان آيا ته بادشاهه چوڻ لڳو انهي ننڍي ڀائر کي چوڻ لڳو انهي وڏي ڀاء جي ننڍي ڀائر کي چوڻ لڳو ته وڃ منهنجي امان کي چئو ته چانهه ٺاهي ڏي ۽ تون کڻي آ. ته همراهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. همراهه ويو وڃي مڙهي وٽ مڙهي کي چوڻ لڳو ته چانهه نه ٺاهجين بادشاهه منع ڪئي آهي. ۽ وري ادا موٽي آيو بادشاهه وٽ بادشاهه چوڻ لڳو ته ڏي خبر چانهه جو چئين آهي. ته همراهه چوڻ لڳو، بادشاهه سلامت، چانهه جو ته چئين پر توهان جي ماء چانهه نه ٿي ٺاهي. ته بادشاهه چوڻ لڳو، وري؟ ته وري به همراهه ويو، وري به اتي انڪار ڪريو اچي پنهنجي ان بادشاهه جي ماء کي چيو ته چانهه بادشاهه چيو ته نه ٺاهجان. ته مڙئي چوڻ لڳي ته نه چانهه آئون ڪونه ٿي ٺاهيان. بادشاهه جڏهن انڪار ڪيو آهي ته ڪونه ٿي ٺاهيان. ۽ همراهه وري حرامي اچي بادشاهه کي ائين چوي. بادشاهه به اچي بيزار ٿيو. بادشاهه چوڻ لڳو ته وڃ ان مڙهي واري جي نڀاڳي جي وڃي ڳاٽو ڀڃينس. ابا هن ايترو چئي ڇڏيو ائين ئي ڪاوڙ منجهان، سو اهو همراهه آيو سچي ان مڙهي جي ڳاٽي منجهه ٻه ٽي مڪون هنئين سو ڪنڌ هن جو ٽيڙو ٿي ويو، ڪجهه زخمي ٿي وئي. ته هاڻي ته وري آيو ته بادشاهه چوڻ لڳو چانهه کڻي آئين؟ چي بادشاهه سلامت چانهه ته ڪونه کڻي آيس پر توهان چيو ته وڃي هن جي ڳاٽو ڀڃين سو ٻه ٽي مڪون هڻي آيو آهيان. بادشاهه چوڻ لڳو اڙي نڀاڳا ڪيئي ڇا؟ مون ته ڪاوڙ منجهان مڙئي مذاق پنهنجي حساب سان چيم، تون سچي وڃي ڳاٽو ڀڃي آئين. بادشاهه آيو اچي ڏسي ته واقعي پوڙهي صفا ائين ڪنڌ ٽيڙيو پئي هجي. سو بادشاهه چوڻ لڳو انهي کي ته آئين صفا ڪو نڀاڳو، ڪنڌ ۾ اهڙو لڳو آهين پر هاڻي توکي آئون ڇا ڪريان. هاڻي بادشاهه جي هٿ ڪڍي ٿو ته پنهنجي اک ٿو وڃائي. سو هاڻي بادشاهه ويچارو پوڙهي جو به ڳاٽو اڌ جڏو ڀڃرائي ويهي رهيو. پوڙهي ويچاري هاڻي پئي هجي بستري تي. سو هاڻي بادشاهه واندو نه هجي پنهنجي حساب سان ڪو هيڏانهن ڪو هوڏانهن. هاڻي بادشاهه چوڻ لڳو انهي همراهه کي ته هاڻي تون هيئن ڪر ٻيو ڪم ڪار ته هونئن آهي ڪونه ڍڳا تو منهنجا ماري ڇڏيا رهيل پوڙهي هئي ان کي به اڌ جڏو ڪري ڇڏي، هاڻي هيئن ڪر هن واري مڙهي تي جيڪي مکيون وغيره وهن ٿيون نه، انهن کي هڪل، ٻيو ته ڪم توکان ڪونه ٿيندو ڀلا هاڻي اهو ته ڪم ڪر. ته اتي اهو همراهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي، مکيون ئي کڻي هڪليان ٿو. هاڻي مکيون هڪلڻ لڳو، هاڻي مکيون ڪيئن ٿو هڪلي؟ کڻي آيو هڪڙو ڌڪو، لٺ چئجي ڌڪو چئجي اهو کڻي آيو، هاڻي پوڙهي تي جٿي مک ويهه اتي ٺڪا ڪريو هڻي. هاڻي مک ٿي مري انهي ڌڪي سان مک ته ڀڄيو وڃي اهو ڌڪ لڳي پوڙهي کي. ابا ان هڪڙي ڏينهن منجهه جيڪو آهي سو ان مکيون هڪلندي هڪلندي مکيون ته معنيٰ مويون ئي ڪونه هڪڙي به ڪونه موئي پر انهي ڌڪن ۾ پوڙهي موڪلائي وئي. هاڻي ڊوڙندو ڊوڙندو آيو اچي بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان واري مڙهي پوري ٿي وئي. بادشاهه چوڻ لڳو ته نڀاڳا مڙهي پوري ٿي وئي ائين ڪيئن؟ بادشاهه آيو اچي ڏسي پوڙهي واقعي موئي پئي هجي ۽ ڌڪن جا نشان لڳا پيا هجن. ته بادشاهه چوڻ لڳو ته هن کي ڌڪن جا نشان لڳو پيو آهي، خير آهي؟ چي بادشاهه سلامت توهان چيو مکيون هڪلجو، مون هن ڌڪي سان مکيون هڪليون آهن. بادشاهه چوڻ لڳو، نڀاڳا ڌڪي سان ڪڏهن ڪيئن مکيون هڪليون آهن، تو ته ڌڪا هڻي هڻي ماري پوڙهي ماري ڇڏي. ته هتي همراهه چوڻ لڳو ته بادشاهه سلامت هاڻي منهنجو ڏوهه آهي ڪونه، مون توهان مون کي چيو مکيون هڪلڻ جي لاء، مون مکيون هڪليون، پوء آئون کڻي ڇا سان به هڪليان. بادشاهه جي دل ۾ ايڏا خار کاڌا، ڪاوڙ چڙهي وئي، هاڻي بادشاهه ڪري ته ڇا ڪري؟ ته بادشاهه ڪاوڙ ۾ چيو ته وڃي نڀاڳا پوڙهي تون هئين منهنجي پوري ڪري ڏي، هاڻي وڃي قبر کوٽي آ. ته هاڻي هتي همراهه چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت ڀلا قبر ڪهڙي کوٽي اچان، ڪيڏي کوٽي اچان؟ بادشاهه ڪاوڙ ۾ چيو ته وڃي نڀاڳا ڪن جيڏي قبر کوٽي آ. هاڻي وڃي ويو قبر کوٽڻ جي لا. هاڻي ڇا ڪيائين جيڪو ڪن پنهنجو آهي نه ڪن، ان ڪن جي ماپ ڪري ان ڪن جيتري مڙي اتي قبر کوٽي آيو. ته آيو بادشاهه وٽ، بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت قبر آئون کوٽي آيس. بادشاهه چوڻ لڳو يڪدم ۾ قبر کوٽي آئين؟ چي ها بادشاهه قبر توهان مون کي چيو آئون کوٽي آيس ڪن جيتري آئون ڪن جيتري کوٽي آيو آهيان. بادشاهه اچي ڏسي ته قبر واقعي ان ڪن جيتري کوٽي پئي هجي. جي پنهنجو ڪن آهي ڪن جيتري قبر کوٽي پئي هجي. بادشاهه چوڻ لڳو ته نڀاڳو آهين واقعي سو پرسنٽ نڀاڳو آهين. ته اتي بادشاهه چوڻ لڳو انهي کي ته ڪنهن ڪم جو ڪونه آهين. بادشاهه وري ٻيا ماڻهو ويچارا وٺي آيو انهن کي قبر کوٽرائين. هاڻي قبر کوٽجي اچي معنيٰ تيار ٿي ته بادشاهه چوڻ لڳو انهي همراهه کي ته هاڻي نڀاڳا وڃ ماري پوڙهي جو جنازو کڻي آ ته پوريون. هاڻي همراهه نڪتو سڌو آيو ان پوڙهي جو جيڪو جنازو هو کڻندي کٽ ته پوڙهي ويچاري اڀري سڪل هجي، کٽ سوڌو کڻي مٿي تي ۽ اچي پيو، نچندو نچندو اچي پيو اچي پيو، هاڻي گذر ٿيو هڪ ٻير جي وڻ جي هيٺان، ٻير جو وڻ هجي ان جي هيٺان گذر ٿيو ته ٻير جي ٽاري سو انهي جنازي ۾ ان پوڙهي جيڪو کفن دفن ۾ جيڪو آهي سو وچڙي پئي سو پوڙهي پوڙهي اڳي سڪل اڀري سو انهي ٻير جي ٽاري ۾ ٽنگجي بيهي رهي ۽ همراهه خالي کٽ کڻي اچي اتي اولياء تي پڳو. بادشاهه به هجي ڪئين ماڻهو به هجن، کٽ اچي لاٿئين ته بادشاهه ڏسي ته پوڙهي هجي ئي نه. بادشاهه چوڻ لڳو ته نڀاڳا هن ۾ پوڙهي آهي ڪونه، تون پوڙهي کي ڪيڏانهن ڪرين خالي کٽ کڻي آيو آهين. چي بادشاهه هئي ته هتي ئي هاڻي خبر ڪونهي ڀڄي وئي الائي ڪيڏانهن وئي. اي چي موئل ڪڏهن ڀڳا؟ چي بادشاهه آئون ته کڻيو آيس مون کي ته خبر ڪونهي. چي وڃ ڏس ڪٿي آهي وڃي اهو کڻي اچ. وري نڀاڳي کي موڪليو نڀاڳو وري اهو ڳوليندو ڳوليندو پوڙهي کي ڏسي ته هڪڙي پوڙهي ٻي ويچاري سو ڪنهن واٽر تي ڪپڙا وغيره ڌوئي پئي ته اهو همراهه انهي کي چوڻ لڳو ته نڀاڳي تون هتي ڪپڙا پئي ڌوئين بادشاهه توکي ڳولي پيو. ابا ان ڇا ڪيو جو انهي پوڙهي کي به ماري ڪٽي ۽ ان کي کڻي سڌو آيو بادشاهه وٽ. هن سوچيو ته هاڻي بادشاهه کي خبر نه پوندي. بادشاهه جڏهن ان پوڙهي جو منهن ڏٺو ته بادشاهه چوڻ لڳو ته نڀاڳا هي ڪنهن جي پوڙهي کڻي آيو آهين؟ ڪنهن جي پوڙهي کي ماري آيو آهين؟ هي ته مون واري پوڙهي آهي ڪونه متان ئي وري ٻي ماري آيو آهين. ته بادشاهه چوڻ لڳو، آئين نڀاڳو، توکي آئون ڪريان ته ڇا ڪريان؟ پوء نيٺ انهيء قبر ۾ ان پوڙهي ويچاريء کي پوري ڇڏيو. راهه بي گناهه جو ناڪ بڻيا ٻي پوڙهي کي ماري آيو، سو بادشاهه ان کي پوري ڇڏيو ۽ بادشاهه ۽ اهو ٻيا ڪجهه ماڻهو ويچارا اهي نڪتا پنهنجي بادشاهه جي معنيٰ جيڪا اصلي ماء هئي ان کي ڳولڻ جي لاء. اچن ڏسن ته اها پوڙهي ويچاري ٻير جي ان ٽاري ۾ ٽنگي پئي هجي، اتان هنن لاٿو، سو ان کي کڻي آيا وري ٻي قبر کوٽائي سندس بادشاهه پنهنجي ماء کي پوريو. هاڻي بادشاهه انهيء همراهه کي وٺي آيو محل ۾، وڏي ڀائر جو جيڪو ننڍو ڀاء ان کي وٺي آيو. بادشاهه چوڻ لڳو، صفا سو پرسنٽ نڀاڳو ۽ ڪنهن ڪم جو ڪونه آهين، جيڪو ڪم چئجي سو ٺپ توکان ٿئي ئي ڪونه ٿو، ان جو ابتو ئي ڪرين ٿو، ابتڙ ڪندڙ آهين، ڪنهن ڪم جو ڪونه آهين. ڍڳا ماري پوڙهي منهنجي ماري ڇڏي، ٻي پوڙهي به ماري ڇڏي، ڪنهن ڪم جو ڪونهين، توکي ٻيلي منهنجي اک ڪڍيو ٿو ڏيان پر ٽر هتان، مون کي کپين نه ٿو، آئون ڪاڻو ئي سهي آهيان پر اک توکي ڪڍيو ٿو ڏيان. ڇو ته اڳوڻا ماڻهو زبانون ڪندا هئا ته هڪڙي زبان معنيٰ زبان هوندي هئي. سو ادا بادشاهه نيٺ پنهنجي اک ڪڍي انهي همراهه کي ڏني، ان همراهه اک کنئي بادشاهه جي سڌو آيو پنهنجي گهر، پنهنجي وڏي ڀائر کي چوڻ لڳو ته ڏس بادشاهه جي اک ڪڍي کڻي آيو آهيان. بادشاهه مون کي پاڻ ڪڍيو ڪم تان ۽ اک بادشاهه جي آئون کڻي آيو آهيان. بادشاهه حرامي پنهنجو پاڻ کي الائي ڇا ٿو سڏائي ۽ توتي ايڏو شرط رکي ماني وغيره انهن جو جيڪو توکان صحيح نه ٿيو. آئون صحيح ڪري بادشاهه کي ٺڪاڻي تي لڳائي آيو آهيان. بادشاهه حرامي آهي ته آئون ان کان ئي حرامي آهيان. ڏس بادشاهه جي اک ڪڍي آيو آهيان ته وڏو همراهه جيڪو ان جو وڏو ڀائر هو ننڍي ڀائر جو وڏو ڀائر اهو به ڏاڍو خوش ٿيو ۽ چوڻ لڳو ته واقعي تون ذهن ۽ هوشيار وارو آهين واقعي بادشاهه سان واجهي ڪيئي. سو نيٺ ٻئي ڀائر پوء بادشاهه ڏانهن هنن اچڻ وڃڻ ڇڏي ڏنو. سو پنهنجي حساب سان ڪو هتي ڪو هتي محنت مزوري ڪندا هئا ڪو ڪم ڪار ڪندا هئا. بادشاهه کي سٺو سبق سيکاري آيا ۽ پوء پنهنجي هسي خوشي سان سٺي نموني سان زندگي گذارڻ لڳا. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ وري حاضر ٿينداسين ٻي ڪهاڻي سان گڏ.